السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ ایں ویڈیو تے سعودی وزارت داخلہ دے حوالے نال ݙو اپڈیٹس ہݨ شیئر کریندا واں۔ ہک اپڈیٹ جوازات انہیں دی شیئر کیتی ہے، جیڑھی اردو زبان تے۔ سعودی وزارت داخلہ ایں اپڈیٹ تے یاد ݙیویندے ہوئے ݙسائے، سویرے 1 اگست 2021 کولو جیڑھے افراد کرونا ویکسین نہ لوائی ودے ہوسن، انہیں کوں تجارتی، ثقافتی، کھیݙیں دی جائیں تے، معاشی، نجی ادارے چاہے کم کرݨ آلے ون، سرکاری ادارے، تعلیم گاہ ات تے پبلک ٹرانسپورٹ ات ونڄݨ دی اجازت کائنا ہوسی۔ صرف انہائیں بندیاں کوں ونڄݨ ݙیسن، چاہے سعودی شہری ہن یا غیر ملکی ہن، جیڑھے کرونا ویکسین دیاں ݙوئیے خوراکاں گھدی ودے ہوسن تے انہیں دا توکلنا ایپ ات سٹیٹس محفوظ ہوسی۔ اے سویرے 1 اگست کولو انہیں جائیں تے ونڄݨ دی اجازت کائنا ہوسے وے، جیڑھے افراد کرونا ویکسین نہ لوائی کھڑے ہوسن۔ جیڑھے کرونا ویکسین لوائی کھڑے ہوسن، انہیں دا سٹیٹس توکلنا ات محفوظ ہوسی، انہیں کوں ونڄݨ دی اجازت ہوسی۔ ٻی اپڈیٹ پکڑ دے حوالے نال ہے۔ سعودی وزارت داخلہ اپݨے بیان ات ݙسائے، 22 جولائی 2021 کولو گھن تے 28 جولائی 2021 تک 12,642 غیر ملکی پکڑین سے، جیندے وچ 4180 اقامہ نظام دی خلاف ورزی کرݨ آلے ون۔ 7471 بغیر اقامے دے سعودی عرب ات مقیم ہن، جیڑھے سعودی حدود دے ذریعے داخل تھئن۔ 991 بدون کفیل تے اقامہ محنت دی خلاف ورزی آلے غیر ملکی پکڑیے نے۔ 266 اینجھے غیر ملکی پکڑیے نے ہک ہفتے دے دوران، جیڑھے سرحد عبور کر تے سعودی عرب ات پیندے پان، جیندے وچ 52% یمانی ہن، 44% ایتھوپی ہن، 4% ٻنھے ملک نال تعلق رکھݨ آلے غیر ملکی ہن۔ اٹھ غیر ملکی اینجھے پکڑیے نے جیڑھے سعودی عرب کوں چھوڑ تے سرحد دے ذریعے ویندے پان۔ 12 بندے سہولت کار پکڑیے نے، جیندے وچ سعودی شہری شامل ہن، جیڑھے ٹرانسپورٹ تے رہائش دی سہولت فراہم کیتی پان تے اپݨے کولو کم ایتی لئی پان۔ انہیں دی تعداد 12 ݙسی نے۔ اے سعودی وزارت داخلہ ݙسائے، جیڑھے ہک ہفتے دے دوران غیر ملکی پکڑیے نے۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں ݙو اہم اپڈیٹ ہن، جیڑھیاں تساں شیئر کیتی می۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنھے بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔